बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अस्सलाम वालेकुम दोस्तों। जेम शेफ जुबेर अवता सुकूरे शेफ जुबेर किचन नंदर तैयारोमा चार सदवाली उरुजी द टूल न मख की मुंगे और देख के खोदो पागे की बमुंग वरवाचो ऊपा चार सदवाली उरुजी इंतहाई नरमी भी और यकीनी डेर ज्यादा खोगीम भी दा टेम ऊबमुंग वरवाचोले दागे न बाद बमुंग मसाले वरचो मालगमुंग वरवाचोला वीडियो पूरे उगोरे स्टेप बाय स्टेप पोयो को ता सुबह भी आप पूरे पोए शे बस मुंगो रवाचो वाला धनिया पाउडर अंदाजे पे हिसाब से यो चम्मच बटा सुर मर्च के पाउडर दाम यो चम्मच ये नहीं यो समसे ना तो दिन बाद मुंगो रवाचो कुरकमान यो समसे या मुंगो रवाचो गर्म मसाला पाउडर मुंग चुरुजी तैयार हो मुंग लस किलो उरुजी तैयार हो यानी द्व दड़े अब दे द्व दड़ो उरुज की द्व दड़े वो खबम भी तब उस मुंग रोचू द प्याजो रंग तब बाजार के तैयार मिलावे की कुत्ता सुबह पल कोर की जोड़वे नन जोड़ा वाले शे द प्याजो रंग बम उस मुंग रोचू कुत्ता सू गोरे न चार सौ वाले उरुजो बांधे टेम डेर ज्यात लगी है खुदा कम तरीका चिंदन जुता स्तखेम दा डेर आसान तरीका था पर डेर कम टेम के बाद तासु डेरे जबरदस्ती उरुजी पखावे दे टेम की मुंगा लड़की खटे अटके खुदा पर दे टेम की मुंगा और तीस को हाँ पदी दौरान की मुंगा यो किलो टमाटर आगा मुंगा पुजुसर बांधे बिल्कुल ग्रैंड कर आगम वरवा चोल वस पर मुंगा वरवा चो मैं यो नीम किलो मैं दामा पुबू की खुश दे कड़ी दी द्वद्रे घंटे टेम में उशो आगा नरमिश भी दी वस मुंगा मैं वरवा चोली तासु मैं तो खुश दी दोनों बगैर उम्र चोले शे खुआगा बट टेम अली पदे टेम के बमुंगा ढकन की दू और लड़की बा ज्यात वरुलांदी को चिचोला तेजशी द टूल नमक की बमुंगा पदे के मैं पखो वाले कोश दे मैं मुंगा दोरु जिस रेवजे और वाचो नबिया पागे की न पखेगी वाले दाले की सख्ती भी देवक के बमुंगा मेरा वालू लग बेचिक कुछ आया तैयारी शविदी को नदी मामूली सखवाले कई टोटल शल में डोशो पिंज में टबे नोरे मुंगा प्री दो ददी दौरान के मा दो घंटे मख की उरुजी खुश दे कड़ी दी और पदे के चिक में उरुजी लगी आगवी गठी उरुजी अब्बल से तमा वखम उखुट कवला जो वखवा लस के लो अगमे पर प्रेशर कुकर की उखुट कवला चिजर पखशी तो खुट के दो न बाद दागे ने चिकम यखनी हुआ था आगा मुंगा देखता और वाचोल आगा वह मुंगा यो सेट तकला चागा बिल्कुल मुंगा नरे नरे कु रेशा रेशा चगट पुटी पागे की नवी बोले जिदा पोरु जो के द्वाना दसे मिक्स शी चिद वखे और दोरु जो पके पतन लगी दोरु जो नाग खपली उबा मुंग विस्तले द्वद्रे पे रिदा मुंगा विंजले चिकमे खराबी उबई आगा तिलर शी उसको तासू गोरे नो मैं बिल्कुल पखीरी तैयारी भी وزتاست دام وام چې د دې دوبو مقدار سمره دی دا ورځې به موږ ورواچو دې دیکتا ولې چې التا او بو اوخټ کې دی او دې کې چې کمی وبدې هغه ګرمې دی مېم پکې تیارې شوې د دې د پاسو اوس موږ کې دو ډکن کله چې تاسو سیل چاول تیار وې نو هغه به تاسو په ډبل باندې وبو ورچوې د پولاو د پارا او چار سدوالی ورځې چې تاسو کلم په خوې نو یو په درې باندې به وبو ورچوې یو پدری پا آگے ٹیم چی تاسوی مخی نا خوشتے کے کو تاسوی خوشتا ولے نا نو بیا با یو پدری نیم اوبور چوے اس منگا وخم وروا چولا یعنی اندازی پا حساب سرا یو گلاس رو جی نو دری گلاس اوبا کو تاسوی مخی نا خوشتے کے نو یو گلاس رو جی دری نیم گلاسا اوبا دے ٹیم کی منگا اور لگ درمیانا کڑے دے دم رتیس کڑیم نا دے پدی اروجو کی چکم مین شے دے اغا لڑل دی کدا تاسو نہ لڑے نو دا اغا اروجی لان دے لگی او اغا شانتی اروجی نہ پخی گی زمانے ٹوٹل دا پخی دو ٹیم واغستو یو گھنٹا او پینزل لس منٹا کدا سو گو رہے نو نیم اروجی تیار شوے بالکل لچکی را پرے خواد خدا دا چی دا زان نو پی خٹیٹ خلو باسی دا با تم رمگی ماو تا پاخرہ کی پٹکی مو پدی کی مسالے بالکل نارمل وی امونگ ورتا آئل ندی ورا چولے او نہ غوڑی دا با مونگا بالکل پا آخر کی ورا چو خدا با دم را مگی چی پدی کی دا وخی او دورو جو پتن نلگی دوانا یو شانتی شی پدی کی بور دیر خلق دا تا پوسم کئی چی مونگ خو پخی کلے خو لدے کلر تور رازی ولی چی دا گرمی مسالی وی نر طول نا آسان طریقہ
معمولی د زردی کلر په اوبو کې مکس کړي هغه ور واچوي. په دې وخت کې ما 2.5 کیلو غوړي ګرم کړه او هغه ډیر زیات ګرم دي نو هغه د وروجو د پاسه ما ور واچول. دا وخت کې اور ما بند کړی دی او د زیړوالی چې معمولی کی نو ما لږ معمولی کرکومان کچا د وروجو د پاسه واچول او د هغې د پاسه مې بیا به ګرم تیل ور واچول. په دې وروجو کې دا کمال دی که ستاسو نو اوبه لږې سیوان شي نو هیڅ مسله نشته. دا دوایي شی دی دا اوبه بالکل راکاږي او که دې ته څومره آیل ورچوې نو هغه ټول راکاږي. نو ما 10 کیلو وریجې 10 کیلو غوښه او 2.5 کیلو آیل او یو په درې اوبه مې ور واچول. نو ماشاءالله وریجې بالکل زبردستی تیار شوې. که تاسو وګورئ بالکل لیس پکې راغی دومره زبردستی تیار شوې چې د چمچې نه جدا کیږي نه. باقی وریجې چې کمې وي نو هغه دانهداري نو په هغې کې کوم معمولي اوبه هم سیوا شي نو هغه بیا مسله کوي. خو دا بالکل هیڅ مسله نه کوي که ستاسو نه لږې سیوا شي نور هم دا ښایسته راځي. د هغې نه بعد به مونږ دا په غورۍ کې ور واچو. خو کله چې دا پخوئ نو په دې پسې به چوله بالکل نارمل دی. ولې که تاسو اور تیز ساتئ نو په هغې کې اوبه زر وچی کی او وریجې بیا سختې راځي. امید ساتم دا ویډیو به ستاسو خوښه شوي او خپلو ملګرو سره ضرور شیئر کړئ. اجازت راکړئ. الله پامان.